کم بوشت۔ تو ای سوبڑی ورگائی بوتکاں، 2 سال بعد تئی موت بہ بیتی۔ السلام علیکم سنگتاں، چون شما؟ مروچی من شمارا ای گوشیں کہ ای سوپڑی تو ورگائے، ایشی چی نقصان اور چی فائدہ انت۔ یک چیزی نقصان دہ بی، بلے ہا فائدہ دہ ہم بیتکا۔ یک نوکی سوپڑی درتکا، ایشی پشتا اگر تو بچارے تو ہمیں لکھتا کہ اگر تو ای سوپڑی ورگائے بوتکاں، 2 سال بعد ای سوپڑی وجہ تئی موت بہ بیتی۔ ای راستی یا دروگی؟ کیا سوپڑی اصلی مردما کشت کتکاں یا مردما بیمار کتکاں؟ من شمارا ای ویڈیو توکا گوشنگو، بلے آئی چی ساری مے چینل نوکے تو سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجان، شما ہمی وڑیں ویڈیو دگہ ہم ملنتی۔ تو لیٹس گو، من شمارا گوشنگو کہ سوپڑی فائدہ چیاں، نقصان چیاں۔ کہ آپ سپاری کس طرح سے مینوفیکچر کر سکتے جی، یک مردمے بی آ ہر وھد سوپڑی ورتا۔ سوپڑی ورتا نشہ ای کتا، گڑا آیا مردماں گوشتا کہ ای خرابیں کارے تو کنگائے، ای سوپڑی تو وھدے کہ ورے گڑا ای تئی گٹا پساں اور تو میرے۔ بلے ای مرد گوشی کہ مردم ورگا آ نہ میرا، من چون میری؟ گڑا ای مرد سوپڑی وا اور یک بیگئی بی آ ورگا بی آئیے گٹے ای جگہ سوپڑی پسی۔ اور آ گوشی ای نارمل گپے اور آ وتی لوگا روتیں۔ گڑا آ وھدے کہ لوگا روتیں، لوگے مردما حال نہ داں۔ لوگے مردما حال نہ داں، آ سیدھا وپسی اور شپے نپسا، شپے نیما آ دوبارہ گڈی اور آ چاری کہ منی گٹ پوری یک چیزے گتا۔ آ چیزے نہ بوتا بلکہ ہمیں سوپڑی بوتا۔ گڑا آئیے گٹ بند بی، دم بند بی اور آئیے موت بیتی۔ گڑا سبے سرا مردم سہی باں کہ ایشی وتی گٹ چے داشتا اور آئی پاد کنگے کوشش کناں بلے آ پاد نیتی۔ گڑا مردم چاراں کہ ای وفات بوتا۔ آئی دستاں دور کناں اور آ چاراں کہ ای جو مردمے گٹے توکا سوپڑی یک پس اتا۔ یک دانگے سوپڑی مردمی موت بوت کتکا۔ تئی خیالا ای دروگی کہ سہی؟ منا بھی انچو لگے، بلے ای سچی۔ ما ستم راستہ دروگ بگوشاں، بلے حقیقت ای سچی۔ نوں من شمارا سوپڑی نقصان گوشنگو، تاکہ شما مورتی، شما بزانے کہ سوپڑی توکا چی چی ما۔ من شمارا گوشگ لوٹی کہ سوپڑی توکا شکر ما اور ٹیسٹ واسطہ کمپاؤنڈ یوز بیتی اور دگہ بھی چیزیں ما کنا، جیسے کہ کیمیکل وغیرہ، ایشی بھی ما کنا تاکہ سوپڑی رنگ بدنتی۔ انو فار ایگزامپل تو گوشے کہ ما سوپڑی وری یا ما وئی گٹکئی جیمی، ایشی ما وری دوبارہ ریچینی، ایشی میں نقصان چی بوتا؟ من شمارا گوشگ لوٹی ایشی نقصان ہستی۔ انو تو شروع سوپڑی ورے، تو گڑا اولسرا چی مزہ دا؟ یک تامی دا، یک شرکنی دا، یک کیمیکلی تاما، یک کمپاؤنڈ تاما تر دا۔ ای تام تئی للک زوری۔ وھدے کہ تو ورے آ شیرکن بی اور کم و دیراں چی بعد ہمچو وھد گوزی آ ضبط بوان بی، آئی تام روتیں۔ پرچا؟ ای تام کجا رواں؟ ای تام تئی للکا رواں اور للکا چی تئی جسما رواں۔ ای تئی جسما رواں گڑا تو بیمار بن نہ بے۔ باز مردمے دپ ریش بی ہمی وجہ۔ ما ای نہ گوشگا ہوں کہ درسینن دپ ریش بی ای سوپڑی وجہ۔ آ سوپڑی نہ وراں، آئی بھی دپ ریش بی۔ آ وراں آئی گنتر بی۔ ڈاکٹرز گوشنتی کہ مردما کینسر وڑیں بیماری مردمے توکا پیداک بی، ای ہمی وڑیں نشانی وجہ ہم بوت کت کنا۔ پرچہ کہ ای نشان توکا ہمی وڑیں چیز مانا جیسے کہ ای کینسر بیماری پاد کت کنا۔ نو لہتے مردم گوشاں کہ بیماری موت یا ای خدائے دستائیں۔ انو ما ترا ای بگوشیں کہ تو چاہا دور کن، موت خدائے دستائیں، تو چی گوشے؟ ڈاکٹرز اے نہ گوشاں کہ تئی موت ہمیشہ وجہ بوت کت کنا۔ ای یک ذریعہ ای بیتی موت آرگے۔ پدا گوشے ای و بہانہ ای، بہانہ ای نہیں، ای بہانہ تو تی واسطہ وت آرتا۔ پرچہ تو پلان نشہ کو، ہمی نشہ وجہ تی موت بو۔ مطلب ای نشہ تی موت گما لنک ہستے۔ ای موت تو وتی واسطہ وت آ۔ اگر تو روچی 10 سوپڑی ورے، ایشی مطلب ہمیشی کہ تو سالی 3650 سوپڑی ورے۔ اگر تو 20 سوپڑی ورے روچی، ایشی مطلب ہمیشی سالی 7300 تنا سوپڑی تیرو۔ اگر تو 50 ورے، تو گڑا سالی بنتی 18250۔ ای تنا سوپڑی گا یک سالی۔ پدا گوشے من غریبی ہوں۔ تو گڑا غریبی نیے۔ یک غریبی سالی 18250 سوپڑی گت نہ کن۔ ایشی مطلب ہمیشی کہ تو سیریں مردمی ہے۔ نو تو وت بچار کہ 18250 تنا تئی سوپڑی برگاں یک سال یہ توکا۔ گڑا تو بچار اے یک شریں نشہ ای کہ تئی واسطہ نقصان بھی ترا دنتے اور تئی پیسہ بھی برگا ایں۔ اے بو سپڑی نقصان۔ تو گوشے، اے و نقصان بو، مئے دل دکھائیں، بلے فائدہ ای نو بگوش۔ ہاں، فائدہ ای بھی ہستے۔ من شمار نو فائدہ ای گوشیں گو۔ فائدہ ای ہچ نی زیادہ۔ فائدہ ہمیشی کہ تو ورے بس تئی دل وش بی۔ اور سر تو ورے یک منٹ یا تئی دل سرد بی۔ تئی سکون دماغ رسی۔ پرچا؟ پرچا کہ تئی دماغ عادت لگتا۔ تئی دماغ گوشی کہ ترا ہمیں ورگی۔ اگر تو ایشا مہ ورے، تئی دماغ مزہ پورا نہ با۔ تئی دماغ بند بی۔ انچو کارا یلہ داں۔ انچو ترا لگی۔ بلے ای وڑ نہیں۔ کارا دراصل یلہ نہ داں۔ اگر تئی دماغ کارا یلہ بداں، تو گڑا سیدھا تئی موت بیتی۔ نو تئی عادت یک سپڑی ورگ یا کجام بھی نشہ یہ کنگ، ماوا بھی، گٹکا بھی، جیم بھی، کجام بھی نشہ بھی۔ نو ایشان چی ما چون آزات بہ باں؟ فار ایگزامپل، سپڑی من نو ورگا منی لت لگتا، گڑا من نو ایشان چی چون آزات بہ باں؟ من شمارا گوشگ لوٹی، منا تقریباً 2016 یا 15 بھی من سپڑی جند نہ وری۔ من دانگی روچی مروچی تک نہ وارتا۔ تو گوشے تو بلکہ سپڑی ساری نہ وارتا۔ من شمارا گوشگ لوٹی، دو دو سپڑی ای وڑ وارتگاں۔ بلے مروچی من شمارا گوشگ لوٹی، من ایشاں چی آزاتو۔ پرچا آزاتو؟ پرچا کہ منی سرا ای وڑی قضا آتکا۔ نو من شمارا گوشیں کہ من چون سپڑی ورگ یلہ دا۔ یا ای وڑیں چیز بھی نہ واراں۔ انچو اگر من بوریں، من دل من سنگ ورگا یا دار ورگا۔ من شمارا گوشگ لوٹی، سپڑی یک دار، یک قسم دار۔ انو ما تئی دیما داری بوری، تو گڑا منی سرا کندے نا۔ انچو ما وھدے کہ سپڑی وراں نا، ما وتی سرا وت کندی کہ ما دار ورگا، منا عجیب لگی۔ شروع شروع ءَ چو ای وڑ بو، ما یک روچی سپڑی ورگا تو منی گٹا پاسے۔ ما ہمے کہانی ءِ وڑا ما کسا اللہ دا۔ بلے اللہ شکر ہے کہ آ سپڑی دوبارہ منی گٹا چی شو۔ ما وتی مردم حال داتاں، بلے ما آپ وا نان وا انچو ڈائریکٹ سپڑی چہ شو منی گٹا چی۔ پدا من گو من توبہ نو سپڑی نہ وراں۔ اے انوگی گپ نہ ایں، اے تقریباً 2016 ءِ گپ ایں۔ گڑا ادا چی بو منی سپڑی یلہ بو۔ بلے عادت وا ہما عادتے منی دپا انگا مانا۔ گڑا من گوشت کہ ما سپڑی نو نہ وراں، آس پاس نامے یک چیزے ہستے، ما ہما وراں۔ آئی ءِ توکا ساری ءَ سپڑی مکس بوتا، بلے مرچاں سپڑی جندے مان نی۔ آئی ءِ جندے توکا لکھتا، یک روچی وارت بی۔ تو گڑا ما ہما وڑیں وا، ہما وڑیں قدرت اللہ ءَ منی گٹا پسے۔ گڑا من گو نو قصہ ختم، من چلگم وری۔ گڑا ما ہابی یلہ دا، نو من چلگم ءِ ورگ شروع کو۔ ہما وھد ءَ من چلگم وا، گڑا منی دتن خراب ءَ، منی دتن نس وا۔ ما وھدے کہ وا گڑا منی دتن پاد ات۔ ما وا منی دتن پاد ات۔ تو گڑا ما ہمے اللہ ءِ کرا دعا کو کہ منی ہچ وڑ قصہ نہ بی۔ تو ما ای وڑیں نشہ گڑا ما چہ پرہیز بوتو۔ ای چلگم بھی یلہ دا۔ نو روچے مروچی منا ای وڑیں شکایت نی کہ منی دپ ضبطے، منا سپڑی ضرورت ہے۔ نو مردم ءَ سپڑی ءِ کجا ضرورت بی؟ فار ایگزامپل، مردم صبح سر پاد کے مردم سپڑی دپا کا۔ بلے ما صبح سر پاد کے یک چائے کپی وریں، بس۔ اور شروع شروع ءَ ما سردیں آپی وریں اور چائے وریں۔ پدا گڑا منا سپڑی ءِ ضرورت کجام جگہ بی؟ منا نہ، بلکہ ہرچ مردم ءَ سپڑی ءِ ضرورت ناری ءِ وھدا بی۔ مئے دپ انچو ضبط بی کہ مردم گوشی کہ سپڑی دپا بکن۔ گڑا ما سپڑی ءِ جاگہ چاہ وا۔ نو چائے دندا شروع کو۔ آ ٹائم با وا شکر گران نیا، نو وا آزمانا ٹچیں، سک گرانی۔ گڑا ہما ٹائم با ما چاہ وا، سپڑی بدلا چی۔ نو وھدے کہ ما چاہ وا، گڑا شکر بھی گران بو۔ گڑا ہمے وجہ چاہ بھی یلہ دا۔ بوت کن تو گوشے اے دروگی، بلے حقیقت اے سچی، اے راستی۔ اگر کوئی بھی گوشی دروگی، گڑا بسمجھے اے دروگی۔ اگر منی سرا آیا بھروسہ کن، یقین کن، گڑا آ زان کہ اے راست گوشگا۔ ما سچے دل سے گوشگا کہ اے خرابیں کارے، ایشا پلیز مکنے۔ اور مروچی ما شما وعدہ کرنے کہ آئندہ سپڑی جاگہ دگہ چیزی ورنے، جیسے کہ ما چلگم ٹرائی کو، مردم گوشاں گنجیک یا چنگم، حقیقت آئیں، گڑا چنگم بوارے۔ چلگم بلوچی زبانے گپے کہ چلگم بوارے شترے۔ امید کناں شمارا ای ویڈیو وش بو۔ اگر وش بو تو مئے چینل سبسکرائب بکن، بیل آئیکن بجنے۔ ما شمارا دگہ ہم ہمے وڑیں ویڈیوز کاراں، گٹکئی بارا، پانے بارا، جیمے بارا، ہر چیزے بارا اگر شما زانگ لوٹے تو جلا کمنٹس بکنے۔ ملنت دگہ ویڈیو انوگی واسطہ۔ اللہ حافظ۔